ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ لازم كلته لما عن زمصنا له أنا خمس بسلامة خلته نت عبيت نجارات الله خنجبر وزيت أنا خيرو بحق أفت مريت اللودو صبقدو يبص حدا لتسب كم تزور ريو ليلان قول ليلان زلوا دي يسرح زلوا ويس نايتوبيا منقص يكون مسؤول فرما منقص تقرين ولا ويد ما هم درجة كحوحات بأسجو كويت فيرماز فرمو أبتكبر كله تراي أفتانا هزبنا مكراجن يأتوناي تامناي من قست عالمنا لعلي نعانا نبع على بسلامة الحزب يأتوناي أما عدينا كم زينا هنا قصرنا إناس أنحنا سلامنتاي زي بالله يا ديها كائن السنعيا انتي حزنا لهم كن كيد ردي خاصبي نبرني صريح يز نبر كيف ترك الله بتفترون صريح خابلع يتوهاي نبر تردي خابلع عيتوهلا بأكلنا ترخبه بوكلتو بيلونا ترخبه بحق دي تهزوينه تزغبو ازوص حزله ترداتا وي مشفط ري زخون زل خمت زحمه مالتي اب زخونه يكون اي دي بي حق زل اكل كما يحق زل تعزتهم قبرلنا زمز تقوم زيام طرحنا يكونن تقراريصس زي تقم زبزحون لنا بمنتاي دا ينبر تمرت يكونن زمهار زلو افقر هوتيل ترف مرفنا حازه غارسنا يسد دنبر كم زلولا نحنا ونحمينا تزرع الحماون تخكل يقاطع له في الله أرقطان حصاناتن وا يموتنا كله اجيكو جمرنا لنا اجي مويتهم نازلوا ل 35 سم مويتنا له كاب بطميت مرداتهم سلازلنا بقرت مالنا وعدا بزي حزنا الله داسالاتنا كتروا ادخل تو بتي زغبر زلو ناي حسوس حاجز مفتاح يخونن مفتاح يخون تخوينو قصر حدا اندحر زي تملسنا حصر غزه حزبنا نساي مسل نيرو اندياو قدم حيب زي مغبارمو نصصت تمولو بزمسل نتግራይ ዝብል ኩሉ ተሲኒ ግን ኣብ ወጻእ ዘሎ ዲያስፖራ ንህዝብ ትግራይ ዘይገበረ ታሪኽ የለ ብዙሕ ይሰሪ በመሰረቱ ሓደ ነገር ክትፈልጡ ወዝግባ ኣብ ወጻእ ዘለኹም ደቅና ህዝብና እንጀራን ወይ ሕሩጭን ፊኖን ጥራሕ ሒዝኩም ክትመጹ ይኮን ገንዘብ ሓግዙና ዝብል ድምጽ ክትስምዑ ጥራይ ይኮን ኣቦኹም ኣባ ሰላማ ዝላበኩም ኣብ ትግራይ እንተይ ቀረይውን መንግስቲ ኢትዮጵያ በአስቸኳይ ዘይፍጽም እንድሕር ኮይኑ መንግስቲ ትግራይ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ይኹን ዝምልከቶም ናይ ፖለቲካ እውን ዚኣ ዘይሰርሕዋ እንድሕር ኮይኖም ናይዚ ህዝብ ዝጸገም ናይዚ ህዝብ ዝሽግር ዝርኢ መንግስቲ ይኹን ዝርኢ አካል አሎ ኢለ ኣይኣምን አውጹና كم من قصة زي كونس كم بيت كريستيان كم هايمانوت أوصنا عالم تسمع عالم إذنات تذكر كم من وركم وصو هزو خبر أيوه وريدكم رأيوه كم من وركم وريدكم يموت يزلو يطفي يزلو بولتيكانياتات نبولتك يوم تراحم جو يوم زلومبر نزه حزب زي جوز بلا بولتيكا يلن أو صبوق بايتا خوينا أخيمان ناقبرنا إذا حزب زيجن سانة يا سان سبي تفضل عالم تسمع حنت تعرفات النازلنا نامدري من قست يبلنا نامدري هايمانات مرحة اللهمنا نسخاتكم يتطلبونا أواقيكم من هنا أواقيكم تتودينا نمنهم كتحلو أواقيكم نرقب لنا عم تزاربنا كد عم تزاربنا سمعنا سينا أسرق عاصينا ويلنا سمع يبلنا سلازين احنا منقست تقرأ يبلنا منقست إثيوبيا يبلنا منقستنا علنا يبلنا نولا هايمانتنا أيوم نقبل احنا كنا نصنحنا ما نيونا نتحكي نولع قارسنا يمسيو نتحرن دقر نتحرن وشت نتحرن ورخان دبارره مغفر خوينا ملمن خوينا إثيوبيا نعنا مقتل برات مغزي ملمن خوينا أبا سلامة بزحات أبا سلامة فطورنا كلكم أبا سلامة خنو هايمانت مرحتي بيزاناتكم مسكن حزكم ድምጽ ህዝቢ
ድምፂ ትግራይ ድምፂ እምነት ፍኖተ ብርሃን ድምፂ ህዝቢ ድምፂ ትግራይ ድምፂ እምነት ፍኖተ ብርሃን ድምፂ ውፅዕ ፍኖተ ብርሃን ድምፂ ሓቂ ፍኖተ ብርሃን ድምፂ ውፅዕ ፍኖተ ብርሃን ድምፂ ሓቂ ፍኖተ ብርሃን በሰላም አባሃል ኣብ ትግራይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን መንበረ ሰላማ አባል ቅዱስ ሲኖዶስን ናይ አውስትራሊያን ኒውዚላንድን አገልጋሊ እየ ምናልባት ኮነ ማን ይዝሐውና እኳ ፈልጦ ይብደም ገረ ኣብዚው 2016 ይመስለኒ መወዳእታ ናባኻትኩም መጺና ነርና ሙሉእ ትግራይ እቲ መንበርና መንበረ ሰላማ ወይ ደሞ ናትካትኩም መንበር ዝኾነ ኣብ ህዝብና ብዝገጠሞ ብፍላይ ድሕሪ 2013 ዓመተ ምህረት ጽንተት ንድሓር ብፍላይ 16 ከዓ ትኾይናት ዝወለዶን ትኾይናት ዘስዕቦን ሓሊፉ ከዓ ደሞ ድርቅን እንደገና ድማ ኣብዘይ ሰዓቱ ማይ ብዝወደሉ ግዜ ሽዑ ሓገዝ ኮሚቴ ዋቂሩ ኣብ ሙሉእ ትግራይ ኢና ንሰርሕ ነርና ድርቅ ስለ ዝነበረ ናብ አይዲፒታት ቀልብና ይገበርናን ምክንያቱ ናብ ናይ አይዲፒታት ቀልብ ዘይገበርናሉ በትሽዕ ግዜ ዝንገረና ዝነበረ ብናይ ክልል ጊዜያዊ መንግስት ትግራይ እውን ናይ እርዳታ ኮሚሽን مسؤول እንዳተናበብና ስለንኸድ ዝነበርና ርዳታ ክንገብር ናፍቲ ሓረስታይ ናፍቲ ጸገሞ ናፍቲ ማሕበረሰብ ዳይምበር ኣብ አይድፕታት አቲና ክንሕግዝ ኣይኮነን ነይሩ ተዋሃበና እዚ ዝተገበረሉ ዋና ምክንያት ታዩ ተን አይድፕታትስ ዝረድኡወን ኣለው ብገበርት ሰናያት ይርዳእየን بستغلال من قدر داتا أنا أتني مسألة زلوا ترداتا زي يركب زلوا تفناقيلو أبغى جزء رأي هاللمبر أم مربتو رأي هاللمبر كافت تام مربتو استفناق على زينا عاسة زبول عون ستيو زبول عون ستيون سأنا بزح شجر الله تباهيلو سلست أمانة نوعاتو بينا نقول نيرنا نوعاتو بينا أخلنا سعن نيرنا خوينو جن حدا جزء نابزي جن فقد أملاك خوين ناب شرارو نابزي مسينا نيرنا نأخذكم ون بسنا حنس حويسنا حنس خدنا ناي كلت ملينا حنس دقاف جرنا أبزي أون حدا ملينا كاب دقاف جرنا إنا خدنا شو مالتي حزي جاب هيري مسجن تي ناي تقرأ كبابي كلكم إتبمي حرستاي تزبنا تعمو ولا أنت تفعلنا تابزي أو إن أنت نري زاوز ختمة عزيز خافوا هزب زلوا على قوانت خونه تابعيدنا وأفز خونه مجبجنا يتسعن نفتي حرستاي لهم سلازي قلبنا أنا عزيز ملسنا خا زيابير بزفلتو نحنا خيكون الناس بقربات دك سبات بدكنا حديرو أبحنسات أوريدهم أبحنسات نايزلو وجناتنا سجأم توديوس سجأم توديوس قربة عزمن عزم زير أخوي نمبر بقربة تشفز ثلاث أفا عزمي كتسأ زي خلاق تسوء زي خلو عزيو مسكح حزق وانا تاب تميت 17 شعات بزبعسه من قدينا تندت هزوي شعوبنا عالم مسفالته عالم تريقوا لهم لومي حنصاص يزبط بمولو بقى مالتي قال بمولو لبو بفقر عبدو زتندفه اوصا زل حزبنا يخونه عبد زل حزبنا كم زعين حزب لزي بقنع من قد ريقوا كم تمال لهم ونت حزب خطرف لعلى تحت يبل له
كمتنا يتمالون بجزء عن توز تعصنا يزجور حزون تنقل مسوسوه تمدكنا مسوسوه عالم كل حزي كزرارب جميرلو تاوزي تبقسي ينبار قدوس سينودوس ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ትግራይ እውን ጠመተ ተሲና እንታይ ዳ ክንገብረለና ብዝብል ህጹጽ ጉባኤ ተገይሩ ህጹጽ ስብሰባ ገርና እንትና አስ 1-3-4 ውሳኔታት ኣብ ናይ አይዲፒ ብዝምልከት 3 ጉባኤ ውሳኔ ሕሊፎሎ ማለት ተሓደን ቀዳማይን ከም ሲኖዶስ ከም ብፁዓን ሊቃነ ጳጳሳት ታብ ዘለዎን ጊዜ ሒዙ አፍተን አይዲፒ ኣብ ናይ ህንጻት በተለይፍታ ተአወጀላ ኣብኡ ክርከብ ናይ ባዕሉ እውን ኣስተዋጽኦ ገንዘብ ክገብር ወሲኖሎ እርግጠኛ እየ ብዝኽልቲ መዓልቲ ከም ሲኖዶስ ከም ምልኣተ ጉባኤ ብብፁዕ ኣቦና ኣቡነ ጴጥሮስ ዘለውዎ ማለት እዩ ናብ ህንጻት ክወርድ እዩ ናብዚ እውን ክንቀሳቀስ እዩ ማለት ከም ሲኖዶስ ከም ትካል ሓደ ንሱ ወሲኖሎ ካልኣይ ኣብ ሕድሕድ ስኻትኩም ዘለኹምዎ ክሳብ ሎሙ ዘይሰርሕናሉ ዘለኹም ኣብነት ኣብ ሸራሮ ኢኹም እኒኹም ኣብ ሸራሮ ኣብ እንዳስላሴ ሙሉእ ብፁዕ ኣቦና ኣቡነ ጴጥሮስ ዝመርሕዎ ሃገረ ስብከት ውሽጢ ኢኹም እኒኹም ኣብዚ ከዓ ካብ ድማ ቆሞስ ኣቦና ኣባ ወልደ ማርያም ዝመርሕዎ ወረዳ ኢኹም እኒኹም ክሳብ ሕዚ ከም ሃገረ ስብከት ከም ሕድሕድ ኣብ ትግራይ ዘለዎ ሃገረ ስብከት ሙሉእ ትኹረት ኣይሃብናን እንታይ ይግበር ኣለዋ ዘን ኣብ እንታይ ይኾነሎ እንታይ ይካየደሎ ፍተን አይዲፒታት ኣው ዘሎ ክርስቲያን ህዝብና ይኹን ወላ ክርስቲያን ዘይኮነ ህዝብና እንታይ ይኸውነሎ ኢልና ከም ሃገረ ስብከት ከም ወረዳ ቤተ ክህነታትን ከም ሲኖዶስ እውን ኣብ ስራሕ ዘይኣተናሉ ስለ ዝነበረ ታብ ሕዚ ንሳዕ እንድሓር ግን ሕድሕድ ሃገረ ስብከት ኣብ ትሕቲኡ ንዘለዋ አይዲፒታት በብወረዱ ዘለዋ ቢወረ ዜና ወይም በቲክቶከራት ሰምዑ እንተይኮነስ ደይሊ ምስኣቶም እንዳተቀናዮም ሰው ዘሎ ክሰርሕ ማለት ኣድላይ ዝኾነ ድጋፍ ክገብር ዓቕሙ ዝፈቅዶ ድጋፍ ክገብር ገንዘብ ተዘይሓገዘ እኳ ዝውሃብ ነገር ተዘይገበረ እኳ ኣብዚ ከምዚ ዓይነት ዝበለ ቦታ ህዝብና ይጠፍእ ኣሎ ኢሉ ንዝምልከቶ ከፍልጥ ኣብዚ ዘሎ ንዝምልከቶ ንሃይማኖት ቦታትን ነቲ ሃገር ዝመርሕ ዘሎ ኣብ ትግራይ ዘሎ ይኹን ንኻልኦት ይጠፍአና ኣሎ ኢሉ ኣቀዲሙ ክዛረብ ሃገረ ስብከት ሓላፍነት ወሲደን ኣለዋ ማለት እዩ ታብ ሕጂ በታብ እንድሓር ምስኻትኩም እንዳተናበቡ ኣቦታት ሰሪዮም ሳልሳይ ሕድሕድ ሃገረ ስብከት እውን ንባዕላትን ታብ ዘለዎን ይብዛሕ ይንኣስ ድጋፍ ክገብራ ተን ሃገረ ስብከት እውን ልክ ኣብዚ ከባቢ ከም መንግስቲ ዝገብሩ ከም ዝገብሩ ተን ሃገረ ስብከት እውን ድጋፍ ክገብራ ኣለዎን ዝብል እዩ ተወሲኑ ዘሎ እዚ ዓመይ ገበርናዮን ቅድም ዓመ እውን ገበርናዮን ንክንሰርሕ እውን ተስፋ ዘወበና እዩ ካሊእ ንሕና ኩልና እንዳ ፈቆሪና ንዘውር ቀኒና ትማል እውን ትማል ህንፃፅ የውዒላ ኣነ ምሳይ ዝኽእል ዘሎ ቲም ዓዲ መሐመዳይ ዝበሃል ህንፃፅ ዝበሃል መሓንሰ ቦይና ክንውዕል ውዒልና ቅድሚያ ይውን ቅድሚ ከዓ በዓል ኣቡነ ጴጥሮስ በዓል ኣቡነ ኣረጋዊ ዝበሃሉ ቦታትኩም እውን ክዘርዮም ውዒሎም ካልኦት እውን ብኻሊእ በዓል ኣቡነ ናትናኤል ናይ ምዕራብ ናይ ኩልኩም ዝምልከቶም ከዓ እሶም እውን ኣይዓረፉን ስለዚ ክልተ ለማዓን ዝመፀናሉ ኣነ ከመባ ሰላማ ክልተ ዓበይቲ ነገራት ኣለዋ ክንግበር ሓደ ኣብቲ መሬት ኣብቲ ዘለዎ ቦታ ወሪድና ህዝቢ ኩሉ ንሰምዖ ኣለና ቲክቶከራት ጥራይ ከይኮነስ ኩሉ ከምቲ ማልክ ክረድእየ ዝብል ሰብ ይትስአሎ ስለዚ ኣብ ሕድሕድ አይዲፒ ኸይዱ ብሓቂ ከም ዝኸድ ዘሎ ይርዳእ ደሎ ይኸድ ደሎ ኢልና ፈሎ ኣብ ምግባር ክሪኦ ትኽክል ዶ እቲ ተሞደቀና ታወፃ ይኹን ታውሽጢ ዝመጽእ ዘለዉ ምክንያቱ ከም ትሪእዎ ዘለኹም እቲ ናይ ትግራይ መንግስቲ ይኹን ኣብ ዘሎ ኣካላት ከም ሓደ ምንም ዘይሰርሕ ሌባ ጌርካ ትፈረጀሉ ወቅቱ እውን ስለ ዝኾነ ታኡ ማንም ከይንኽአኒ እውን ዝብሎ ዘሎ ወቅት ስለ ዝኾነ ሲልካ በብፊናኻ ዝጉየሉ ስለ ዝኾነ እዚ ተጠናኺሩ ብሓቀፍቲ መሬት ኣሎ ዶ ጽቡቕ ዶ ይበጽሕ ዶ ለትሰብ ከምቲ ዝውረዮ ሌላን ጉሌላን ዘለዎ ይስራሕ ዘሎ ወይስ ፍትሓውነት ዘለዎ ዶ ይኸይድ ኣሎ ዝብል ብደንብ ጌርካ ክርኢ ተጓነየ ሰብ ከይህሉ
زمد سأنا وجن سأنا ندات بهال خمت قدم حس معه كم خيهلو بدن بجرنا مرأيو كلاي كم ناي سينودس إمنتون كم أرجع عيني أيه كم ناي عمرار خالاتون كم يقول كم قل يقول كم بسلامة زحيز وهاب زلو رداتا نجيزيو دعيو محدر استنفاس تزي كوينو نهزبنا زلقت عن زلو مفتحي إلنا ينعمنا فتصوم زيو فتصوم ينعمنا نهزبنا مفتح كون زخل بزي وعال حدر اتي اب ساوث افريكا اب بريتوريا سلام فيكتوريا توايلو فلت عوجه نا اثيوبيا منግስት ይሁን ሙስስ ፈረመ መንግስት ትግራይ ነው ወለው ይድማ ከም ድርጅት ካህወሓት በአስቸኳይ ፈርማ ዝፈረሙ ኣብ ተግባር ኩዕል ከሎ ጥራይ ተዛዓበ ቅሳነት ንህዝብና ዝቦ ንሰላም ዝቦ ነት ህዝብና ሰላም ዝቦ እቲ ህዝብና ናመረበቱ ክምለስ ከሎ እዩ አውዚ እናምጸና በብመዓልቱ ዝኾነ ነገር እንዳመገምና ዋላ እንተቀመጥናዮ እቲ ጽምዓት ናይ ተዛዓበየሉን ገዙን እዩ ቆሎ በሊዑ ቅጫ በሊዑ ክነብረው ይዝደል ዝብህጎ ስለዚህ ተዋንና ዝብላዓውን ከከለ እንዳሃብና ነገር ግን አውኡና ሞተና በልዕና ሞተ ከይተርፍ ናይ ዓለም አደራደርቱን ትኩረት ሂቦ ህዝብና ናቦቱ ክምልስዎ ንምግባር እትጸገም ድሕሪና አው ልዕሊኦም ተጽኖን መፍጣር ይሕግዘና እዩ ታብ ዝብል ተኻሊ ዘለኹ ትሪዎ ዝግባ ኣብዚ ረኹን ጋና ክተሪኡን ኢኹም ኣብ ህንጻጽን ኣብ ናይ ሓንሰን ኣብ ዓዲ መሐመዳይን ዘሎ ህዝብና ታትንፋሱ ያዝ የወጸት እንበር አለ ማለት ይካል አይንቶም አዊሮም የመብዝሕቶም አይኔ ብሎም አዊሮም እጋሮም ለሚሲዩ خبدهم أدتات بزحات رئية خبداتن متساع زي خلأ تنفعيني سلذي تمبزح تأوزرنا يو زدا حسسنا يو حكمنا يقولوا عب حماموش زولي السبب ذهودي هزبس سبحانه وتعالى تنقص عيسوس نعدي ساقري زي تولى بحمام زود هزبينهم سلذي أونتولو يموت يزولو مالك باب ساعات يموت له مالك زي مالك تفانا قال هزبنا تملسنا عد خي كده አብዚ ጸኒት ይተርፈሎ ማለት እዚው ከምናትና ከምና ሃይማኖት አቦታት አብይ xህደት አብይ ጥልመት እዩልና ናናም በነፍስን በስጋን ዘኹንን ስራሐይልና ስለናም ከምና ዓለም ተሪና ይወንድ ባደሞ አብለዕ ለሰብአዊ መብት አብለዕ ለሰቅ ሰባት ወንጀል መፈጻሚ ክራይም አብይ በደል ስለዚህ እዚውን አጣና ኸርካ ከም አምላኽ ፈቃድ በደቀና ከምዚ አይነት በለ ዕድል ታመፀ ህዝብና ወነድሕና ተጠናኺርና አውር ከዓደሞ ናብ ዓለም ይኹና ተናብ እግዚአብሔር ንቀርቦ ጸሎት ከም ዘሎ ኮይኑ እንደገና ደሞ ተጠናኺርና ድጋፍ ምንት ክንኮን ድጋፍ ምንት ክንህብ አጠናኺርና ነቲ አይፍርምን አይብ አናተ ይፍርምተ ይኮነስ አይፍጽምን ኢሉ ዓጊትና ንህው ሞዚ ኮይኖም ወደቀና ወይ ምልከቶም ሰባት ፈጽመልና ዝሉ ዘለውን እንድሕር ትድልየተ ሊኾይኑ ድሕርሳቶም ውን تزني مريحنا تقرأي ون تهزو خساجر نايف تابل بندحرد للي خوينو عقمن خونا لنا مالتي بينو يك على سن حزب مالتي شنو دس تقرأي على سلو مالتي لين تهزبي أبوليتيكا ياتون أفتانا حزبنا مكراجن يأتوناي تابناي من قست عالمنا العلي نعانا نبع على بسلامة الحزب يأتوناي بخريستوس دم تجزأ يوزني بواقات تجزأ يوزني صغير ترى حزب يكون أملاخ إذا أكل قويت إذا أكل موت له هذا خبر هذبيه نخن قاسي خان عنا يتحالف النتوهايون صغيرة دلايكم خوني لأن سبب السلطان هنا ينخيد نجري خون قفع خيوات حد لو خيوات حنا يمحل ولا نامو زين ينمسينا زلنا هذه توسنا جنزب لنا ترقص أي نعيه زي إحنا عند حريت مس 50 رسوم كم كلنا تغسل سرعات بزلوا خنقص لنا ترداتاون كمسيو لما أنتجن مساحاتكم توم the worst أبزح عبي شجر زلوا تلوم حزز بعسكوا كويس كبس حلهم الله تلوم نعتهم توسنوا أبزينا كلهم هيبنا زيادة مسينا أبزي أقول لكم كنت نكري جبا كلنا خن تحابري جبا نحر كلنا تحابيرنا
أفتيو خن أفتيو تقنا جينا عند حكينا حزبنا بحصير كن ملسوينا بفؤاد أملاخ ذول مزيا تا متأخل لبا سلام على معن نوص أبنا أون السلامة أقدم خمس جن نحنا كم بيت كريستيان نزه حزب زي أما عدينا نار أنا يو أما عدينا كم زينا هنا قصرنا إناس أنحنا سلامنتاي زي بالله يا ديها كائن السنعيا انتهي حزنا لهم كن كيد انتهي حزنا سكن الرأيهم تحستخي حسكا زي درار علت كيفلكا خير سلا زي قبا نلوم مع أنتي نابزي أمسينا نريكم زلنا مالتي سلازي نخلو جزية على وي مسلني نخلو جزية سلازل ودما تمالي تفترة وعتنا هي حنساس نخلو أب أيدي بزنبر حزبنا أب كرتز زنبر حزبنا على ون تخلط كولو تجراي ون كم تجراي تخلط كتولو يتمنى تهزب خحيدة ومن تهزب تأليمه زل منجس إثيوبيا ون أبيدي زل خوزولو عدل نيشتي جرّة تفتير سلازلو نزيئة كلهنا دفيت انت غيرنا الله على ون قلبي كتجبر لنا كلهنا خوينا دفيت انت غيرنا الله كلهنا خوينا دمصنا يتهزبي تعابيت زمو زل هزبي تعاصي زمو زل هزبي ناب دغن داوصانا عالم فلت عالم تردأ نولو عدلنا فطرنا تخيدنا بز منفس زي انت قصيلنايو نتي نايكلنا منغستون حاجز يخونه ايو نزه حزب زون حاجز يخونه ايو امو بصواباتاچن عاونه سلاما ابزي طرح يكوننا كل خرتتنا ولو مستزنبعنا نوعو مستزلقس እንዳልቀሱ እንታይ መخبركم እናወሉ ታዘላቶም ተልእኾም ታዘላቶምን እናዘርዘሩ መተሓባራይ ኮይኖም ዝንቀሳቀሱ ከም ዘለው ይፍለጥ እናዚ ቀጻልነት ክህልዎ ብጾባታችን እውን ዝህዝብ እዚ ከም ተዓንተ ወስተባህለ ረዲእ ኻሰበይ ነበርኒ ሰሪሕ ይዝ ነበር ክፍጠር ከለ ብተፈጥሮውን ሰሪሕ ኻብላ ይተባሂል ነበር ተረዲእ ኻብላ አይተባህለን ርዳታ ክሳታ ናፍታ ሰግረላስ ክሳት ሰግረላ ነበር ንኽትነብረላ ርዳታ ይኸውልን ብርዳታ ዝነብር ሰብ የለን አይካልልውን እንኳን ንሕና ደቂ ሰባት እስራኤላውያን እኳ ወይታና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ነ40 ዓመት መና መጊብዎም ግን ብኡ ኣይኣኸለን ዓዶም ሰኣተው ዓዶም ዝተመለሱ ኣብ ዓዶም ስነበሪኦም ዓርሶም ክኽእሉ ዝኽኣሉ እምበር 40 ዓመት ተሓጊዞም መና ተዋሂብዎም ብኡ እቲ ህዝቢ ኣይዓገበን ህዝቢ ዝዓግብ እንታይ ባዕሉ ክሰርሕ ከለይ ባዕሉ ክከራኸር ከለይ ባዕሉ ናብሩ ክመርሕ ከለይ ባዕሉ ኣብ ዓዱ ናብ ገዝኡን ኣብታ ጽላሉን ክኸውን ከለይ ብርዳታ ዝነብር ሰብ የለን ርዳታ ግዚያው ረድኤት እዩ እምበር መንበሪ ይኮነን ስለዚ እዚ ኣብዚ ዝረግፍ ዘለ ህዝቢ ብዝወፈሮ ዝተርፍ ዘለ ህዝቢ ግን ቀልጢፍካ ናብ ዓለም ድምፂ ሂብካ ዓዱ ዝምለሰሉ መንገዲ ናይ ኩላህና ስራሕ ክኸውን እግዚአብሔር ይሓግዘና ካብኡ ኣብቲ ዝወሃብ ርዳታ ኣብቲ ብገበርተ ሰናይ ዝመጽእ ዘሎ ርዳታ ብእውነት ናብቲ ዝተጸገመ ይበጽሕ ደሎ ከምኡ ዲ ዝኸውን ዘሎ ሓቂ ዲ ዝብል እውን ትኹረት ክወሃበሉ ዝግባእ እዩ ብእውነት ዲ ዝወሃብ ዘሎ ትዝግብኦ ዲ ዝረኽቦ ዘሎ ትዝጠመየ ዲ ዝረኽቦ ዘሎ زي اتخعنقل زقبوري زعنقل زل زولة حساسباون ناي كلها حساب كوينو كلها تخلت هيبنا تعذب تخوينا نقرب العدل أم مفتارون بصباتاتين نزق الدايزي كدوسينا لستخلت هيو بأكل ناترخبه بوكلتو بيلو ناترخبه بحق دي تهزوينه تزقبو زوز حزله ترداتا ويما شفت ري زخون زل خمت زحمه مالتي كم تزحمه منقس إثيوبيا أنا عالم تقالي عزلخو بنورنيا تاسبات انبر نزي حزب زي زقبو ارداتا نهاو كئيه بورح خندزي أغريبه يرداتا أمن قد زترفو زلو منقس تقرأيو زبل متحمى ما ينيه إذا حميت هذه نتخل المنقستون كدحنون تخوينو نتهزون ونتنيا أو إيد زوج حنت هاليو كم بيت كريستيان تعذب تحزنا
أكلنا يتصقم كوينا بوكلتنا بأكلنا ترخبنا من يرد الله كما يرد الله تنعوز قباخي هو دلو يشفت لي زلون كنفلطو يقبا سلازخونه نزيئة بزي مقراص بزي مسلچاو زي حزبزينا مربوتوس قاعد ملس كساعتا زلنا الله اوان تعزب تخنقبر بهصص استغبار زي كتغبر الله معناتي ابزخونه يكون ايدبي زحجز زل اكل كما يحجز الله تعزلت خنقبر لنا مسكرنتنا ونكن هبلنا اونت ردي ايديو نمسكر اونت يرد انديو نمسكر سلازي ازيا اجندا زي حجنا كلنا خنغعز እግዚአብሔር ይحግዘና ትብጽነቶም ዝወልዎ ድማ ተንሕጂ ነቲ ቀዳማይ ክርዳ ዝግብኦ ብሕማም ተደንዲስ ዘሎ ድዩ ጠቕሊሉ ዘይተሓገዘ ዘይተደገፈ አካል ድዩ ሪኢኹም ንፍትሓውነቱ ተንሒዘሞን ዝመጹ ውሕዳትየን ግን ድማ ንኹሉ ገጽ ምርኣይ ስለ ዘድሊ ኣብዚ ኣብ ውሕዳት ተልየምኹም ያው ተሓሳብኩም ብንጹርን ብግልጽን ጌርኩም ክተቕርብሎም ተንዘለዋ ዝሕግዝወን دربي مخدو تنكالتون كم عينت قوينيت غيرنا كنريئنينا كاو ግን ቀጻል ነዘለው መጎናይ ክልለው ባህላ ይቀን የለ ከም ተፈልጦ ኻወልቃ ይተካባቢ ተፋናቂለ ዝመጸዩ 50 ዓመት ዝግብዚ ኣብዚ ቤት ትምህርትና ከተማ ሸራሮ ተጸግዕ ዝነብር እዩ አሪ ብድኽነትን በአብያትን ብዙሕ አረጋውያን አለው ክትሪቦም ተኽልኦም ኮን መርሐኩም ተኽልና በስሮብ ዝኽልተ ሰሞንዚስ ክንሱኖም ንኽእልና ንግምቶም ወለድ ኣለውና ደቂሶም نا عصرت حمشته زصقوا عبيتي وداتي خنو أنستي خنو كرونيك ديزيز عريان بحمامون زماسنو بسبب شنو دم زي زقلاوتو كناريكم سلنا خل بأكل زي بتكبر ريخة زفرد نجاريو نمانع نعم جنو زي زلوا عصرت خلتش إحنا حمشته 250 كلتن تنفصل لنا أبزي ثلاث في زلة تري وجن وحدي تزت كمي تبزي عذاب زلوا زم زتقام زي أم ترى حقنا يكونن تقرار يسوس زي تقام زبزحونا لنا بمنتهى ده ينبر أبزي نقول بس راح السرح شوك إلى زبالة إنت نورك زخيل تزبز حيلي بوزيز النورين بربرد تزنبرون يكونن كاوز حلفة خي زبزي زله سعود أبكت ما شرر بهوتيلنا رفرافات ترف مرف نايتو هوتيل حزو ندق زتورون ما عاد قهت ثاني زلنا تمرتي يكونن زم مهار زلوا أفقر هوتيل ترف مرف النحازة نولد زعنقلو ولادات ون قلعت اللونا تمهارو سلازي كفاز زبالة مرر زبالة الله زين تايت مفتاحي اجن وا انت تخايلو منغست فيدرال انت فتيركا تي نامربوتو ناهزون نابرسته غزون اتيو بعل عرسو مقاقمي زغبرلو دحننتن هالواتن ترغاغيصو غفافلو ون زي كونس نعو زبع زخون ناو زقاقم سبون يليو سيلكاون خياد يبلن دحننا تغراغاغص الله منغست بزي مرحته هيمانته بزي تكيرو سفيح منقسقاس تزغبر اني ممارص يبلن بحتاوتي امبر ابزي زله حزبس نعدس هي تلعلي الكاون منكينا زيدل سبي بقلصي برقص زي خل له نسون بستراشر تشكمو من ختل كايس حنت معلتونا ريوعل دايم ما خنبل ازي كغبر زخيل ግን መንግስቲ ግዚያው መሳገር መንግስቲ ኣብዚ አሪ ደቂሱን ዘንግዕኒና ንብል ሕና አሪና ኢና ንቅየም ከበሐቅ ብስሩ ከበዓለ ጀሚሩ ዛብዚ ዘለ ህዝቢ ውን መራሕቲ ሃይማኖት ዘመባ ሰላማ መበል ካልኣይ ግዜ መጽየምና ዘለው ቅድሚ ሕዝን 200 ጽጉማት ውን ከ2000 ሂቦምና እዮም ክምስገን ኣለዎም ብስሩን ሳሎሚና ብጸሎቶም ይኹን ብተግባር ይኹን ብቅርሾም ይኹንስ ሳላ ዘመራሕቲ ሃይማኖት ወለድና ኢናሞ حصر بزبالة زرابة مبزح تركم يولن كنزركم كنريكم نخيلنا تم زخوفوا بأكل كتريلنا ناولكو زرابة بزح حصر نزاد مسكم من 5 جنيه يدلي مرحتنا هامانتون أنا ولو بابا سبها لما نبذ صحمون كم دي لهم حتتنا عاي مسجنان تحقواس نجلس كرم حجون كم قرم بزح رديمنا نجين تردي التحجي جزراب زلوا من مدعت رديتي مصعت قار سنة يسدد دنبر كم زلولا نحنا ونحمينا تزرع الحماون تخكل يكات على سلازي تلاتيفهم زلوا زيا توصل سواتهم سلسميت 30 كلتن سب سر زي بلع سبي زلنا ابزي سر زي تقم تناي عرقته تناي كالي او زرايو تناي صاونتي كم تزولو بقاسي كافادو ابشرارو بنجرا دخ تسرحي تحصو دخي
شحن دي حاسبة خدان دي حاسبة دقة عنقل يا زلا زرا جن أنا تسرح يبلع سريح يبلع تسرح زي يبلع عرقتت بتعمي دق أنستيو أما عرقت أبا مسلمان ودينا بكالي حكمنا خيرا دم ودينا بهلا إذا بزح كنيتاتي نزل لنا سلازي نسخاتكم بلا زهوكم ما دقاف كارخورنا خمسة لهم نفلتينا جن ماسيو أبتم قبرت سنة ماسيو أمن تأذوا عزله كنقولوا نخلينا وناتي تردنا يبلن تردع جن وحديو زوزح تمسات بقولكم كلا الكازموس سوات تم زي ردو ولا عبيت سوات زرديو سلازي زخانة وا كلها ناتي تقولوا وزر لكم زربات تقولوا وزر لكم سمرات حابرنا تتيانا صلتنا تاتكم صلت حجون بصلتي أملاخ يدقفنا إنا نبل بزعاتي هبتا دماني وا في الله عرقتاوان هساناتن وا يموتنا كله اجوكو جميرنا لنا ادايكو كتتقومت الاخلي انت سلازص نحتها خوني لا زلا بسنكي سنات بسنكي دمي او دم يلكن دم سقع ابي نرا حكمنا سقع خند زرواتاتي من مازارو سلاز تبهله وا انا بحصيرو هزروا اخي حصيره يالله عموني حصرنا سلاز هنا اجي مويتمنا زلو لعل 35 سم مويتنا له كاب بطميت مرداتاون سلازلنا بقرت مالنا وعدا بزي حزن الله داسالاتنا كتروا تدخلهم بسنك طميت اخلي مستقبله زموتتنا ونلاتنا معناته كاو ترداتا 15 كيلو تاخليات وهاب الساوند قرارص كاب ان زيت كاب ان ጨው كاب ان مطحني كال زبال تحسو زيول يتمشلا معناته ازي حزب زي قصر حدا تو بتي زغبر زلو ناي حسوس حاجز مفتاح يخونن مفتاح يخون تخوينو قصر حدا نابوتانا ملسنا اندحر زي تملسنا حصر غزه حزبنا تقليل يصطف مخانو كم ابا سلامات زقروكمو ازيون تغرت غيرو دياسبورا أبناء تجري زلوا مهر أبكال زلوا مهر نزي تسعنا غير ندحر زياتنا تعلينا نتفق خمس لنا مؤمن أو زلوا كريستيان يتفقنا له أو سودان زلوا حزبناون أب سلسة زلوا أو سودان زلوا حزبناون يتفق زلوا طرحنا يحوي مدفعنا نسرح زلنا زي أزاني يحوي مدفع صبوا كوينو زلاء مفتوح يخون داي حنساز رديكم مخم عبد محمد ايكيدكم مخم ابزون مسخم مخم جن اخول مفتحي جن ايخونن ببوكلنا وكي فلاتي صقمزي يموت كم زلو بميداون تقلصكم نحنا ونقلص لنا يخون امبر زلاء مفتحي خمس الله زبل حسابي زلني دكتور اويتو هادو تكشانون علامه نسيو كم نسخاتكم ون علامه حدايو خملس حزبنا حساب زملس ግን ያው خنبر ስለዘለው አጣናኺርካ ብቲ ርዳታ ምግባር እዩ ትርዳታ ከዓኸም ተቦና በወልደ ማርያም ዘልዎ ቆሞስ ዘኪርኩም ኣለኹም ትማሊ ብዙሓት ደቅና ሕንጻት ብዝብል መጽዮም ብዙሕ ገንዘብ ምእካብ ጀሚሮም ነይሮም ያው ተጋሩ ዝዕበይዎም ተጋሩ ናብ ስልጣን ዘደየብዎም بعل شفراو تخل مريم تجراي واقع خفيلة نافت حيبة حمنيهم معرق زوج حتهم تافتهم نايدوبو إثيوبيا نعم منقستي هو دك زاتو واحد يمرهم حزقن يتعنتو استبحال زصارو خوينو حق دي حق انس فولت يكونن نسو معاتهم هيبه تمالجن نارنا بعينتنا حزبنا عند موت بتبيت زقرم تنبرت كوخي تنجنزب كوخي مسا تقليلهم اتشمون حد يقوم ممن وسيرهم من مالتي كندي اذا اكل حزبون اتكيرم يقالوا سلا حمزه لو زرق نجر
ስለዚህ በታዘላኩ ሐይ ሰብ ተረባሪቡ ከየረድ ሙሉ ኢትዮጵያ ተንቀሳቀሽ ነው በሰዓት ደቀና ሁሉም ተንቀሳቀሽ ነው ንስሓ ይመስል ነሩ እንዲያው ቅድም ሕይ ብዘይ ምግባረሙ ንጸጸት ዝተሞልኦ ብዝመስል ንትግራይ ዝብል ኩሉ ተስኡ ነሩ ግን ኣብ ልዕለቲ ድልየት ንህዝብና ከይርዳ ማይ በመፍሳስ ተንተኣከባታ ተፍታፍቲውን ሕዲጎም ወሲዶሞን ኣሎ ስለዚ ክንዲ ዝኣክል እዩ እቲ መሪር ኮይኑ ዘሎ ዝኾነ ኮይኑ ግን እሳቶም እዚ ይግበሩ ንሕና ድማ ክንገብሮ ዝግበአና ግን نقبر لنا مبار نقر خد قالوا رجعنا إيه حزي دحرت صارينا اللي نحن ملسينا تواناتي حزبنا خساجر نسخن صارينا صدق أسيب لنا حزبون كعدمو تزوج حنا من مبصح أو يتيب يازلو جوار سنة تكون دقاف ولا عم تحدقو بمنم يكون بمنم نحن عندك اسم كم تمال تونا جن كتنق عواز قبأكم بغلتشون عصرت سلستن أب أستراليا بزنور كل جزء أو كتمازل لهم من علبات فلت متهونو أو وصعدوا للدياسبورا نهزب تجراي زي جورة تاريخي بزوج سريع سخاتكم دمكم فسيسو عطمهم تخسكسيو أبدأ جزء لدمو نحلينا سبرات بس شوي بزوحات الدتاتنا تجراي حدا أخذ ودك كلا أي مرة صحيتن زموتها بزحاتي جنزهم نبرتهم شيء أمون نتجراي زهاو زحابا بزحاتي نابت شعيجي أنت هيجت من نيرو نزبي خردين نابت قوينا يقول له خلص كوت صحنا ولا بتفعل عليه أنت من الكلنا أب عد جن زي موت زي مسلم نجاريتها نجار نيرو أب عد زي موت زي مسلم ولا كل دا موتس ساتم زي موت زي مسلم ميت شحلي أخو بسلامس بتشعب بسرك أبرانس تن 50 شحن بعالم زقون ندون مالت إيه 4 شحن ناوجبوا إتو نافتر قنت هاي نبلير ناشعو وا يبلعوا ونساتهم قن ولا مئة شحلي إخنا 7 يسدوا 3 تبصيحة 8 بلعوا 9 10 تقرش ولا أنت أفتتصوم تبصيحة دحال إنا نبلنير حزقن كوم خير الجامين أنا فرح حزقهم خير الجام قبرت سنة يخونوا كو جنزب بتعمر يخدون ترانسبورت مجبي مركزي زخنا أدمين كوس زخنا قري اللي مخوني وبقوا عزي تاب عز زلقت جن بتسقم حزبنا زنقد جن عفلت بحالنا قرر له بقل دزي خينبر تنكرنا نسرح أنتم ناي يوزل لكم نايتي أي دي بيز ملكتكم ونقعهم قوقعهم أنتم أبز أي دي بيز لكم سباتون نتم بقى ما بتك خنوركم مش أهمكم ده تقواني اللي يخون جلس بالي قواني نايلكم كلكم مجلس عقم خنوركم يد اللي يمه ما أنت مثلا سلعنا أنا مخياديو نجي تاب تمعلم تجاربية اللغوية أبسمن أمريكا تاب زركبا دكاي نجي يقوي مسكنبر بدحرير قصيني عيه قرباجي يمكن رينا بدن بقرنا هذا مانيسوتا زبحال عدي واشنطن زبحال عدي سياتل زبحال زي قوي اللغون قدم كساب بسفحوت من برا سلام يخون أنا ونت أنا خيرنا نخد مصنعات المقبارن نزودق زموت زلون نمرايك خيدي يبزول كون ناي أبز حي لما أنا حيزين زخد كون ناي حمش تبيت شيء قرشيين ساي لازم نزينا كلهم أكو زي بلناكم كلهم أكو تلو زبحال ساعات مسي زين نحنا مسينا زين تاب سلست 4 دقيقة زمسا جنزبيا مالتي حزلهم مع أنت من البعض أبزيو ناي حدا يتشحذ أكل نجيزيو نزم مرأي قصي لعهاتكم إنه يكونن بعلتهم زحرهم هو كسب صباحون نحرص صباحنا فوق بس أنا خوني تلوهم نقرت اليوم نعاتهم من حي رينا هيبنا تأنكرنا أتنا خيرنا نتذكر يزول حزبنا شرار يزول يخون تبلسنا ناف محنسبنا في آتهم كل وردينا نشير العلايون صلى الله عليه وردنا ولما أنت زاوش تجيب بزلهم لازم تستوجدوا نهبوا من آتهم زيادة إذا كن إرداتا يكون مرأي قصيو مقالة سيو توان نتبخاتكم زوسدوا بسلامة حق ختزارو تخكل زلكم سقوم كتنزارو نحنا خم تعانتو زولكم من قصيتي يبقى يخون نناي بعلتنا مرحت يخون
كتنكروا من أنت فتحهم من أنت سلامكم سيوركن شجينا نزارب سلنا خيل عقمور كنبرنا مقبار يمو زي أزلات اللهم عنتي نزي إنز أخلاق سبات بعلتهم كل كل حقوس كون الله حدرازم دكيت هوايس إقلي أنا لما عنت لني إقل حفتي إقليت حفتي لما عنت قميصات حضر أنس قلبت لن خمسة حق برية إقل حوي خمسة زبل نجر توقعتكم تحسمعنا أجزاء ونك سمعنا نعاي زبل تعمل كلش نعاي ندخل نمو نعاي مال سبون ديجن حد يخمنا يجهر كالكعت هواي أنا حش إقل يخافوا زبل غيركم زياتن هاجر أستراليا أو أمريكا أو أوروبا أمول العالم زلهم دكنا بمولهم تمالين دقاقمنا عند تزاربنا يخمز مسأنا حزون مستم أو عبي مكرا زلوا دكنا إنا زنينا كم تتخاتات لكمنا قدسين ورس أرثوذكس كريستيان تجراي بزوجنا وساني كلنا توافرنا إنا عندنا تمالي أو بمحنسن عبد محمد عين غيرنا حنصاص قدوس جبريل قاطا موينا حديرنا تهزبنا رينا عوي مكرا عي فتنا اني حزق عدم متاو تملسنا نافشره تملسنا حزق شرارينا اننا بمسرته حد ነገር ክትፈልጡ ወዝግባ አወጻ ዘለኹም ደቅና ህዝብና እዛ አይዲፒ ዘሎ ህዝብ ጥራ ይኮነን ሀይ ሸጊር ወዘሎ ብስሩ በተለይ ዘከባብዚው ጾጾ ኹይናት ተኻይደሉ ዓዲ እዩ ህዝቡ በሙሉውን ሃዲሙ ንብረቱ ዘይነበረ ህዝብ ይሞ ምናልባት ኣብዚ ኩልና ለኩልን ቅድም ኩልን ከምና ሃይማኖት ቦታት ከም ቀደምኩም ናብ እግዚአብሔር ክትምህለሉ ክትጽልዩ ባህላዊ ደረጃ ድማ ታፍትቅን ምሒዝ ነበረና ተጠናኺርና በትሲኖዶስ ናው ዘመሓለፎ ጠንኪርና ተጽኖ አንፈጥር ትማል ዲያስፖራ ኢኻ ተአምር ጌርኩም ኣብ ዩናይትድ ኔሽን ኣብ አሜሪካ ኣብ ኩሉ ህዝብና ይመውተሉ ኢልኩም ድምጽ ኮይንኩም ይኹም ህዝቡን አጠናኺርኩም ገንዘብ መልአኽ ጥራይ ከይኮነስ አጠናኺርኩም ድምጽ ህዝብ ትግራይ ክስማዕ ድምጽ ይሞት አለው ብለኩም አለኹ ኣብ ኩለን ዝኸድናየን ንዓዱ ንምምላስ ቁርብ ተስፋ ንገብር እምበር መብዝሕቱ ሓሚሙ እኒ ዓዊሩ እኒ ሓንክሱ እኒ ጸሚሙ እኒ ስለዚህ ህዝብና ታፍቲ ኹይናት ዝባእሰ በመዓልቲ በሰላሕታ ይመውት አለሞ ኩልኹም ኣብዚሁ ብተፈላለየ መንገዲ ክትጥንክሩ ተስፋ ገብር አንቱም ቲክቶከራት እንደገና ደግሞ ዩቱበራት ኣብ ሶሻል ሚዲያ ድማ ትግራይ ህንጻጽ ትግራይ ሙሉ ኮይና አላ እንዳወልኩም ላዕላይ ታሕታይ ትብሉ ዘለኹም ለኩሉን ቅዱስ ሲኖዶስ መስጊንኩም አሎ ንሕና እውን ከም ግልና ከም ሓደ በውልቀ ኣቦታትኩም እውን ምስጋናና ዓብይ እዩ ኮይኑ ግና ትገብርዎ ዘለኹም እርዳታ ብኣግባቡ ብስርዓቱ ናፍቲ ዝጉዳእ ዘሎ ህዝብና ንኽበፅሕ ኩልኩም ተጠራኺርኩም ክሰርሑ ይግባእ ዘዘምፀኹም ገንዘብ ኩሉ ብኣግባቡ ነቲ ዝምልከቶን እናብፃሕኩም ክሰርሑ እሱ ጥራይ ግን አይኮነን እንጀራን ወይ ሕሩጭን ፊኖን ጥራይ ሒዝኩም ክትመጹ አይኮነን ገንዘብ ሓግዙና ዝብል ድምጽ ክትስምዑ ጥራይ አይኮነን አቦኹም አባ ሰላማ ዝላበኩም ብተመሳሳላይ መልክዕ እቲ ህዝብና መረበቱ ንኽምለስ ኣብ ልዕሊ መንግስቲ ኢትዮጵያ ይኹን ኣብ ወላ ምስ ዝፈረመ መንግስቲ ትግራይ ንበለው ሕወሓት ኣብ ዝኾነ በዓል ስልጣን ህዝብና ናብ መረበቱ ክምለስ ሰላም ክመጽእ ኢልኩም እውን ሓዊስኩም ምስ ትእኽሊ እዛ ድምፂ እዚኣ እውን ድምፂ ህዝቢ ክትኮኑ እላወኩም ኣለኹ ክብረት ይሃበልና እግዚአብሔር ይባርኩም እግዚአብሔር ይቀድስኩም አንቱም መውጎንና ኮይንኩም ሕዝውን ትጽዕሩ ዘለኹም ደቅና ይኸውም በአርበርቱ ጠንክሩ ዝብል መልእኽቲ እዩ ክብረት ይሃበልና ኣቐዲመ ቁርብ ታፍስቐንኽዎ ዝረእኽዎ እንተዶ ኣብ ሕንጻጽ እንተዶ ካብ ዓዲ መሐመዳይ መሓንሰ ስነ ስርዓት ዘለዎ ቁርብ ሓልዮት እውን ዘለዎ ቁርብ ሓልዮት እውን ዘለዎ ቦታ ዝረአ ኩሉ ሎማዓንቲ እዩ ከም ትማልን ቅድሚ ትማልን ዓመን ቅድሚ ዓመን ትኩረት ከይሃብናሉ ኢና ጸኒሕና ነቲ ናይ አይዲፒ ህዝብና ኣብ ካሊእ ኢና ንሰርሕ ነርና ንስኻትኩም እስያ ትርድኡ ኣለኹም ዝብል ዜናታት ንሰምዕ ስለ ዝነበርና ብኣካል እውን ኣመራራሕ ሰባት እውን ናብቲ ናይ ደገ ደኣኺዱ እምበር ኣብቲ ናይ አይዲፒስ ተኻለ መጠን ዝርዳእ ነገራት ኣሎ ታብ ገበር ሰናይ ዝብል ስለ ዝንገረና ዝነበረ ታብ 2016 ጀሚሩ ክሳብ 2018 ሕይ ኣብ ደገ ኢና ንሰርሕ ነርና ኣብቲ ማለት ኣብቲ ህዝቢ ኢና ንሰርሕ ነርና ሕዚ ግን ቶም ደቅና ብናይ ሕንጻጽ ዘለው ዝወደቑ ታም ሕንጻጽ ዘለው ዝወደቑ ታፍተመው ዘለው ዝወደቑ ከፊእዎም ኣይኮነን ተመሳሳላይ ዘይብረእዎም ኮይኖም ኣጋጣሚ ሕንጻጽ ስለ ዝኸዱ እምበር ታብ ሕንጻጽ ዘይበኣሰ ብዝኸፍአ ብዝተመሳሰላይ ኣብዚ እውን ታዛ ዝረኽዋ ዝወደቐ ህዝቢ ርአ እየ
ስለዚህ አጋጣሚ ግን ስለ ዘውጽዎ እንደገዝ የሪሃቦም ደቀና ይኸው ትግራይ ጥራይ ከይኮነስ ኢትዮጵያ ሓሊፉ ዓለም በሙሉ ሕንጻጽ ብዝብል ኩሉ ናብ ርዳታ ይጎየሎ ስለዚህ ታውዚ ንሕና እውን ከም መንበረ ሰላማ ክሳብሎም ደገዝ ነበርና ሕዚ ግን ትኹረት ንደቀና ለተፈናቀለ ህዝብና ትኹረት ክንገብረለና የተባይሉ ታቦረድ ኣብ ሃገረ ስብከትኩም ብፀውነ ጴጥሮስ ቀፂል ደሞ ናይ ዘከባቢና ሊቀ ካህናት ቆሞስ ኣባ ወልደ ማርያም ከዓ ካብ ሎሚ ታብቲ ውሳነ ጀሚሩ ብዝበለፀ ዋላ ከቅድሚኡ እውን ፈልጦም ዝሰርሑ እንተነበሩ ብዝበለፀ ሕዚ ግን ኣብ ቀረባ ኮይኖም ዝወሃብ እኳ እንተሰኣንልኩም ኣብዚ ከምዚ ዝበለ ኣይድፒ ክንዲ ዝኣክል እዚ ይሞተና ኣሎ ኢሎም ተሎ ኢሎም ናባና ናብ ዝምልከቶን ከመሓልፉ ዝኽእሉሉ መንገዲ መስርሕ ሲኖዶስ ወሲሉ ኣሎ ማለት እዚ ዓብዪ ዓም ዘይሰራሕናዮ ቅድሚ ዓም ዘይሰራሕናዮ ዘፅፅተና እውን እዩ ከምዚ ሕጂ ማለት እዩ ሳልሳይ ከዓ ድማ ሕድሕድ ሃገረ ስብከት እውን ዘዝኽእልኦ ክገብራ መልእኽቲ መሓሊፉ ኣሎ ስለዚ ናይ ሎማዓንቲ ናባኻትኩ ዝመፀ ኩሉ ዋና ምክንያት ተወሰነ ገንዘብ ታብ ደቀ ዝሓስክዎን ነይረን ቁርብ በብዝኸድክዎ እዚአና 100 ሽሕ እየን ናብዚ ኣከባቢ ዝጉብነየለን ዘለኹ ክኸድ ከለኹ ግን መፅናዕቲ እዚ ክንገብር ንምዃኑ ዝመፅእ እርዳታ ፌርሊ እንታይ ማለት እዩ ብኣግባቡስ ይበፅሕ ደለኸ ንምዃኑ እንታይ ይብለለት ህዝብና ዝብል ሓደ መርአይ ይኾነና ካልኣይ ከዓ እቲ ክብደት ናይቲ መከራ ታብ ሚድያ ዝዘለለ ኣብቲ ውሽጢ ከይድና እስክንሪኦ እዩ ክንደይ ዝኣክል እስከ መራራ እዩ ንሱ እውን ንምርኣይ ሳልሳይ ድማ እንደገና ኣብ ናይ ኢትዮጵያ መንግስቲ ይኹን ካልኦት ሰባት እውን እቲ ዝመጽእ ዘሎ ትካይ ዝበሃል እርዳታ ናብ ኣግባብ ይውዕልን ዘሎ መንግስቲ ትግራይ ባዕሉ ዝገብሮ ዘሎ ወይ ገለ ዝተባሃለ ድሪ ናብኡ ገለ ዝወስዶ ዘሎ ዝብል ሓሳባት ስለ ዘሎ እሞ እቶም ግለ ዝህቡ ዘሎ በባዓልትና ንመፅእ ስለ ዘለና እቶም ዝመፅእ ዘለዉ ግለ ኸ ብኣግባቡ ዶ የመሓድርዎ ኣለዉ እቲ ገንዘብ ኣብ ክልቲኡ ቦቲን ሓላዊ ዘይኮነ ትማሊ ግለ ሰባት ኣብ ጅቦኦም መሕበጢ ጅቦኦም ከይገብርዎ ኣብዚ እውን ትኹረት መልእኽትን ምመሓለፍ እዩ ሳልሳይ ብእርዳታ ክንነብር ስለ ዘይብልና ዋና ቁልፊ ናብ ሃገርና ክንምለስ ስለ እንደሊ ኣብዚ ድምፅኹም ሰሚዕና እቲ ዝወሃብ እውን ንኩልኩም እንዳባፅሕና ብዝበለፀ ግን ግዜ ከይሃበ መንግስቲ ኢትዮጵያ ይኹን ኣብ ትግራይ ዝኒሄ ጊዜያዊ ምሕዳር መንግስቲ ኢሉ እውን ከዓ እቲ ውዕል ብሪቶርያ ዝፈረመ ሕወሓት ኢሎም እውን ናይ ፖለቲካ ፓርቲታት ንህዝቢ ትግራይ ዝሓስቡ ጥምረት ገይሮም ኣብ ልዕሊ መንግስቲ ኢትዮጵያ ተፅዕኖ ፈጢሮም ህዝብና ናበረበት ክምልሱ ሲኖዶስ ኢትዮጵያ ይኹን ናይ ሃይማኖት ኣቦታት ኣብ ደገ ዘለና ኣብ ውሽጢ ዘለና ክሳብ ሕዚ ጠንኪርና ኣብ ርእሲኦም ህዝብና ብኣግባቡ ምርሕዎ ወይ መልስዎ ኣብይኩም እንተኮይና ናይ ኢትዮጵያ መንግስቲ ከዓ ንዓለም ኣፍልጡ ኢልና እውን ክሳብ ሰላማዊ መሳቐል ንሓይዝና ብዓለም ለኸ ትማል እንዳገበርና መፅና ኢና ኣብ ትግራይ እንተይቀረ እውን መንግስቲ ኢትዮጵያ ብኣስቸኳይ ዘይፍፅሞ እንድሕር ኮይኑ መንግስቲ ትግራይ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ይኹን ዝምልከቶም ናይ ፖለቲካ እውን እዚኣ ዘይሰርሕዋ እንድሕር ኮይኖም ክሳብ ሲኖዶስ ትግራይ መስቀል ናሓይዝና ንዓለም ክነቃልሕ እንትስኢና ትባል ውሳኔ ወሲድና ኢና በፂሕና ዘለና እሞ እዚና ክሪአኩም መፂና ብጣዕሚ ኣብዚ ፅቡቕ እግዚኣብሔር ይባርኩም እቶም ዝረእኽዎም ሰባት ዝኸፍኦም ዝኸፍአን የርእየን ንምዝራቡ ዝኸብድ የርእየን እሞ ሎማዓንቲ ንኩልኩም ኣይበፅሕናን ክሳብ ትምለሱ ግን እርዳታ ክቕፅል እዩ ኣነ እውን መንፈሳውያን ደቀይ ዝተዛረቡ እኒአው እዮም ክሳብ ሎሚ እውን ሰለስተ ታብ ዝመፅእ 2 ዓመት ይሕሊፈኒ ኢኹ ትፈልጡ ኢኹም እንዳተዛወርኩ እየ ሕዚ እውን ደቀይ ኣለውን እዮም መንፈሳውያን ደቀይ ንሱ እውን ኣጠናኻኺረ ክምለስ የብ ቀረባ ግዜ ሲኖዶስ ትግራይና እውን ክመፅእ እዩ ከም ኣባ ሰላማን ከም ሃገራ ኣውስትራልያ ሃገረ ስብከተ እውን ኣዝዩ ርኢና ኣለና እንደገና ሓይና ክንመፅእ ኢና ሽዑ ግን ፌር ዝኾነ መንገዲ ሽዑ እውን እንተኾነ ነዚ ዘይበፅሖም ንስኻትኩም ግልፂ እንዳገበርና ዝጉዳእ ከይነብር ክነከፋፍል ክንመፅእ ኢና ብኣስቸኳይ ሎማዓንቲ ግን በእውነት ብጣዕሚ ፈትወኩም ዕጉሳት ትዕግስቲ ዘለኩም ኩልኩም ገዛኹም ኮ ጥርሑ እኒ ኩልኩም ኮ ሽግር ኢኹም ዋላ መናእሰይኩም ገለ ኩልኩም ኮ ሽግር ኢኹም እኒኹም ግን ታባና ንእገለ ይኹን ፅቡቕ መርኣያ ርኢ ኣለኹሞ ከምስግደኩም ፈቱ እግዚኣብሔር ይኽብርኩም ብፁዕ ኣቦና ኣቡነ ሰላማ ናብዚ ከም ሓደ ተራ ህፃን ከም ሓደ ተራ መንእሰይ ክብሪ ከይደለዩ ነቲ ናይ ነፍሲ ክብሪ መሰረት ገይሮም ኣብዚ መፅኦም ነዚ ህዝቢ እዚ ዘለ ሽግሩን ዘለ ፀጎምን ታመስቀል ኣብዚኣ መፅኦም ዘሳለምዎ እቲ ወዲቑ ዘሎ ህዝቢ ተሓሚሙ ዘሎ ህዝቢ ዝጠሚ ዘሎ ህዝቢ ብዓይኒ ኣካል ቀሪቦም ከምዚ ገይሮም ምርኣዮም ናይ ሰማይ ክብርን ናይ ምድሪ ክብርን ኣይኽልኣዮም ኣብ ጎኒ እዚ ህዝቢ ዝኮነ ድማኒ ይላቦ ኣነ ዘሕልፎ መልእኽቲ ምርኣይ ምእማኒ ክሳዕ ዝጂ እዚ ህዝቢ እዚ ሰብ ይርኢ ኣሎ
سبيت متالله منجستيري الله شجري فلت الله زبل أنا جمت يبلي مخنياتهم أب تلفزيون كم حلاف حليفه أبا أخيبا خم زراب حليفه كم زي خون الله خمال حليفه أبوش تقد قدا أبايتا وريدو نايز هزب زي أجم نايز هزب زي الشجر زري منجستيخون زري عكال على إلى أي أمنه حسي هذا ولا عكال تليو وريدي رأي أبقد قدا عتيو أفتح قرقر عتيو أفتح شجر المكرنا عتيو يرأي إذا هزب زي منجست زلوا يمثل إذا هزب زي سب زلوا يمثل بيجك عب حدا فتح رمبر أم منجست زودق هزبي كله زي هزب زي بس أبونا عدما كله تعرفه كم بيت كريستيان كم هزبي كم من ورا سلامة وسلف أوصنا كم من قصة زي كونس كم بيت كريستيان كم هيمانوت سلامة وسلفي أوصنا عالم تسمع عالم إذنات تذكر أمريكا من تايا زنجيعة أوروبا من تايا زنجيعة حبرة أوروبا من تايا زنجيعو نحدا من قصة نحدا عرمي من قصة كقلقل كبل عالم نزه هزبزي يسألنت يموت الله 30 سبسينو لعلي 30 سبد ما يموت الله تأكيد تقريبا من يلو عالم تسمع بزباتاችን بزلكم درجة نعالم لقرلو هزبزي يموت الله ازي تفاناقل تباهيلي تزي تفاناقل تباهيلي بختما زفلت وشتا سبي يموت الله منقس إثيوبيا بموت كترف نعدو خيملس أبسدته موتيو فريد الله هزبزي عالم سمع وساني غهاب عالم سمع نزه هزب زرد عيو بسان لي كانوا أباسات منور سلامة دمسكم اسمعوا كامن وركم وصو هزبكم رايو وريدكم رايو كامن وركم وريدكم يموت يزلو يطفي يزلو نعدز من السبيلن كل حميمو كل تساقيمو كل تشاقيرو كل عويرو كل دخيمو يزلو هسانات كاب تبرت عالم تفليهم قبل ما توافيرهم انت تريز عالم تاي تريلا بيت كريستيان كم بيت كريستيان مرو سلامة خمل ور سلامة انت يريلو وريدان رايز حزبي سلامة دهاني عالم سلامة وسلفي اوصنا بوليتيكانياتات نبوليتيكيوم طرحهم داو يلوم زلومبر نزي حزب زي دوز بلا بوليتيكا يلن آوياتنا علم وين بللنا إذا هزبي يتفلو أي تراين أي تفتشن أبغزنا نبلعنا أبعراتنا ندكسنا أو صبوق بايتا خوينا أخيما نقبرنا إذا هزب زجن سان سبي تفلو عالم تسمع أنا ملقت إزاي حلف يمسكر الله أباي توريد سلزراخ يمسكر الله أنت رفض ذلك كسه دوز ولا زي تري له عيد بينا الرزلنا سلزي عالم تسمع بصبنا دماني زياوير مسوم يخون مسمى سارعتهم كوينا من عالم أو ياتهم دمسهم يسمع لنا زي حادرة سمن سين لنا يغني لي حنت تعرفات النازل لنا نامدري من قستي بلنان نامدري هايمانات مرحة اللهم نسخاتكم يتطلبونا كم تا أباتي زولوا وصدقة بتخزان تهجروا لكم من حسكم أواقيكم من هنا أواقيكم تتودينا نمنهم قتحلوا أواقيكم نرقب لنا عم تزاربنا كد عم تزاربنا سمعنا سينا أسترقى عصينا وإلنا سمع يبلنان أوزني أديتها أوزني أقول حما خشتكم مزيلمني وزي ولا من كاويز مثلا زين فولت مشلا بلي هايو زي يقبر شنت بيت يتوصى نسالو زي ربحه قزع يولن عديتات مسعدميان المستميات انا عارات ودي انا لو زون قول عقن مسعدميان وسواس يقول له حما خشت مسيلهم صوحان قو ودكمنا مريتهم بتلي كل تشحن 10 شوعتن 10 شمنتني سبنا ترقف زلو مغنيات مصوار ابي ونكن ميزنا ورصينا يروح حزقن كل وديو كل صنققو كل راقيفو سلازي نحنا منقست تقرا يبلنا منقست ኢትዮጵያ ብልናን መንግስትናን አለናን የብልናን ነው ለሃይማኖትና እዩ ሃይማኖት መርሐትና ከም ተባ ወለ ማርያም ዘልዎ
نعنا حزكم ناصر جاوسو ولا نعنا حزكم كدوم مسوات تخفلوا نموت مساهم نحنا نكنا بتعمر ربتنا خالي خنا ولا نخلن يغني لنا أخبركم نا مسيكم عمي ريكمنا نايكم مسكال نايكم صلاة كساحزاز نحنا مجيبا يكون نصنحنا مجيبا لنا يكون نصنحنا ما نيونا نتحكن ولا قارسنا يمسيو نتحرن دقر نتحرن وشت نتحرن ورخان دبارة مقصر خوينا ملمن خوينا إثيوبيا نعنا مقتل برات مجزي ملمن خوينا دولار مصيو نمازم مجزي صار نعنا جن كاويز مصر زين فلطة نسدرا زي نبر نسف زي نبر مشلاي دبريلنا نساون أو زي قاتلنا سلازين إحنا عديبنان من قسيبنان هاي ما نتناقن الله حزقون حزكمنا وصلنا بسرقيا وصلنا نعدنا خلي خلا يدلن يا غني لنا خبرات يا ولنا أبا سلامة ناي هامانة تقارا لاي محانكم عرينا أنا نفلت حزقون كترادوا ماسكم نعدكم نكاو ايربورت إثيوبياكم تعاصيركم تملسكم لا أستراليا أي نسكم كنا تقالسكم ماسكم نامكر مينا إنيوكم سنة تزوروا أبا سلامة بزحات أبا سلامة فطورنا كلكم أبا سلامة خنو هايمانة مرحتي بيزاناتكم مسكال حزكم تحلوا بقيعولكم وواقعكم نرقف لنا يقني اللي كراتي هذا اللي نايبوتاتنا أملاخ قف إسرائيل ريخا مكرا إسرائيل ريخا إسرائيل أويانا بقبسي مكرا بزنبرو بعرهيل نابخا زقربو نبعات ريخا تقبلك أب قبسي نايز نبرنا هزبي مكراري اللخو كدحنو خعاد دليل اللخو الكا انتافتم زحرخا يوم نموسي صويعها نارنو ون خلاي غيركا قدسو ملأخكا ون كاب سماي ليخكا نتوم قفعتم من وررتم من ور فرعوناويان قبل عليهم قلصم كان حيل خان ريخا بحر ارتغرا خفيلكا نحزب خاز الساغركا املاخنا እግዚአብሔር ንስኻይኻ نملخك زلنا ون كالي نحنا نملخون أبوتاتنا زملخون زلون كالي أملاخ يكونن بعيد أملاخ يكونن فري أملاخ يكونن نسخائخ أملاخنا أملاخ موسى أملاخ إسرائيل بار حزون دمس قعرنا يدك خان ختسمع في الله كعدمو نعلم نختدحن كاب سماي وريدكا كاب دنجل مريم توليدكا أبنشت مسكال تسقيلكا واقا خفيلكا زدحنكا أيها هزبخا قويتا أملاخنا إيسوس كريستوس نهوت سمع الله حلاو سينو قواساي سينو بمكرايس أنتلو أقوس أملاخي خامبر رايت رسعن نبع الخا زخونه ممرح بعلخات متفولتو يخام حزون أملاخنا قعار هزبنا سمعلنا قعار ولدنا دمسألنا نبعات ولدنا حبسلنا نحنا ون أقلقلتي الكاشوم كاننا كم تمبوتاتنا نعخان هزب خان قنوعات كوينا خنا قلقل من قد خارئينا نتوم هزب خمرحو انتدو منم بزين سخاف قاد أب من برزق قمت يلنمو حزون نتري أسميمو أزنو آدم كيرو أي مرؤو حزون جنا زي تملس من قصة إثيوبيا ون لبو سيركا أي مرؤو أقنعها كم فرعون دندينوك خد تغين خا بعلخات فولتيخا زين بلكان بعلخات قبو أملاخا وحيلخا قلص لنا فأدكا يكون الله نزيز بتقرأي كمرحو استفلا لي جزين تدو جزياوي منقستين تدو بوليتيكا بارتيتات زلوون اتخالي نقرات كل قريفهم نهزبخا قواسوت نخونو عين تلبهم كتكفتلهم عاتبون مئنتهم نابخا نصلي لنا مو قنوعات غيركا هابنا أملاخنا እግዚአብሔር يأخلقكم بلنا توم زرعنا يوم الحمام وديقهم زنيو أفوسلنا قص محرتكا ملسلنا كم زلنا سمكانا بخا نصوع لنا أو نزب سمايات نبل أو نزب سمايات تقدس سمك تمسع منقستك ويكون فقعدك بكما بسماي كما هو بمدر سيساي نزل الليلتنا هذا يوم هدق لنا أغسان وجيغان كمان ندر بزابس طبعا እግዚኦ ስተመንሱት አላድነን ወባለሃነን ኩሉ ኩይስ መዚያ ከይት መንግስት ኃይል ወስብሐት ለዓለም ዓለም አሜን። በሰላም ቅዱስ ገብርኤል መልአክ
ኦግዚቴ ማርያም ሰላም ለክ ድንግል በህልና እኮ ድንግል በስጋ ክመ እግዚአብሔር ጸዋት ሰላም ለክ ቡሩክት አንተ እምአንስት ወሩክ ፍሬ ከርስክ ተፈሥሒ ፍሥሕት ኦም ለተጸጋ እግዚአብሔር ምስሌክ ጸልይ ወሰአል ምሕረት መንቲያና ሀፍቁር ወልድክ ኢየሱስ ክርስቶስ ከመ ይስረይ ለነ ኃጣውኢነ ጐይታና አምላኽና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ካህንን ሊቀ ካህናትን ሰራይ ኃጢአትን ደምሳሴ አበሳን ነቦታትና ነሐዋርያት ስልጣን ክነዛ ዓደለ ካብ ጻውንትና ጀሚሩ ክሳብ ዝዕለት ዝበደልና ይበደልና ንሰርሕና ይኃጢአትና ይቅረ ይበለልና አቦታተይ ካህናት አሕዋተይ ዲያቆናት ኣብዚ ስፍራ እዚኡ ዝተረኸብኩም አቦታት ወደታት አሕዋት ሓት ካብ ኃጢአት ዝተፈታሕኩም ንጹሃን ኩኑ ኣነ ንስኻትኩም ንመንግስቲ አምላኽ ብቑዓት ንኽገብረና እግዚኦ መሓረና ክርስቶስ ንበል 12 ሰዓት ተሓለፈ ኃጢአትና ይቅረ ንኽብለልና ንዝመጽእ እውን ኃጢአት ካብ ምስራሕ ንኽሕልወና ምእንቲ እታ ብርኽቲ ኣዴና ድንግል ማርያም ኢሉ ክምሕረና በእንተ እግዝእትነ ማርያም መሓረና ንብል ኦ ጌታ ኢየሱስ ክርስቶስ ስረይ ኃጢአት ወኃጢአት ኩሉ ህዝብ ከማይሰራ ኃጢአት እግዚአብሔር ይፍታ ሰላም ይራኸበና ርግፀኛ እየ ክመጽእ ቃልኣትየ እየ ክመጽእ ቀረባ ጊዜ ንኽንራኸብ ኢና ጽቡቕ ዝኾነ ጊዜ ክመጸና ተስፋ ንገብር ቃልና እዩ ክመጽእ ቀረባ ጊዜ ደቀይ እውን ናይ ጆኻ ዝበሉኒ ስለ ዘለዉ ምስቶም ደቀይ ተዘራሪበ መጽእ ክሪአኩም እየ እዚ ሎማዓንቲ እዚ ኣይና ርኢና እምበር ክንደይ አይዲፒ ዘሎ ኣብ ሸራሮ 6 አይዲፒ ኣሎ ማለት እዩ ብዘይ ንስኻትኩም ስለዚ ኣብኡ ዘለዉ እንተኸድና እውን ተመሳሳላይ ዝኾነ ሓይዝ እዩ ከም ናምና ከም ሓደ መረጋገፂ እየ ዝወስዶ ኣብዚ ልክዕ ከምዚ ዓይነት ዝበለ ኣብዚ ዘሎ መከራ ኣብቲ ሓደ አይዲፒ ኣብቲ ሓደ አይዲፒ ኣብቲ ሓደ አይዲፒ ተመሳሳላይ ዝኾነ ሽግር ህሉ ኢለ ተስፋ ዝገብር ማልኮም እየ ዝኣምኖ ስለዚ ንኩሎም አይዲፒታት ክንዘውር ኣይከኣልና እዚኣ ከም ሓደ መበገሲ ጌርና ሎማዓንቲ ናይ እንታይ ትበሃል እዚኣ እታ ቦታ መዘጋባ ወልቃይት ሎማዓንቲ ርኢና ኣለና ተን ካልኣት እውን ናብ ዝቕፅል ክምለስ ከለኹ ኩለን ኣብ ሸራሮ ዘሎ ክሪአ ኢና ቦታት እውን ክሪእዎን እዮም ብዝጠነንከረ መልክዕ ክንሰርሕ ኢና ተስፋ ዝገብር ኣቶም ደቅና ትግራይ ዘለዉ ይኹኑ ካልኦት እውን ዘለዉ እውን ተሓዲጎም እዮም ሰሚዕኹም ኢኹም ዝኣከብዎ ገንዘብ መንግስቲ ኢትዮጵያ ሓዲግዎም ወሲድዎ እዩ ሓደ ሓውና ናብ 16 ሚልዮን ኣኪቡ ነይሩ ሕዲግዎ ኣርኪብዎም ከይዱ መዓልታቶም ኩሎም የፃውልና እዮም ዝኒአው ስለዚ ግን እንድሕር ጠንኪርና ኣጀኹም በተለይ እኒኹም መናእስያት እጀኹም ዞም ደቀይ ክሓልፈልና እዩ ሳገሪና ንረዳዳእ ኣብ ቀረባ ጊዜ እግዚአብሔር ክሰምዓና እዩ ክነብዒና ንነብዕ ኣለና ንብዓትና ክሕብሰልና እዩ እሞ ክብረት ይሃበለይ ዞም ደቀይ ምናልባት ቅር ከይብለኩም ዘይኣተኹ ዘይረእኹም ቅር ከም ዘይብለኩም በዓል ሙሉእ ተስፋ እየ ክመጽእ እየ ዞም ደቀይ ኣጀኹም ክመጽእ እየ ኣብ ጎንኹም ኣለኹ ክሳዕ መወዳእታ ዞም ደቀይ ድምፂ ህዝቢ ድምፂ ትግራይ ድምፂ እምነት ፍኖተ ብርሃን ድምፂ ህዝቢ ድምፂ ትግራይ ድምፂ እምነት ፍኖተ ብርሃን ድምፂ